السلام علیکم، میں ہاں ظفر سیال، تساں چینل تے پئے ظفر ولاگ 24۔ ویڈیو شروع کرݨ پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بس شروع کرنے ہیں ویڈیو۔ ویڈیو اے کہ نا اتھاں نا لاہور دے وچ بارشاں اللہ پاک دی ویسے تاں رحمت ہے، تے اتنا ایک سمجھو کہ تنگ تھئے نا بارش توں۔ ساݙے کولوں بارش، اڄ اتوار دا ݙینہہ ہے، بارش ساݙے کولوں کیڑھے ݙینہہ شروع تھئی ہے؟ ساݙے کولوں سوہار دی بارش شروع تھئی ہے، جیندے وچوں سوہار وچوں نا اساں چھوہر ہیں ترے چار حساب لائی ٻیٹھے ہاں تے ٹائم the, جیڑھے سوہار توں اتوار والے ݙینہہ اڄ جیڑھے نا اڄ سورج سمجھو کہ نکلیا کھڑا ہے، نکلدا پئے، پر بدل تاں بݨے ودن تے سورج نکلدا پئے۔ سویر سویر the time ہے۔ ساݙے واسطے او تاں ݙسیندا پیا میں کہ سوہار لیندے اساں حساب لائی ٻیٹھے ہاسے، ساݙے کولوں بارش جیڑھی رکی ہے نا، 16 گھنٹے جیڑھی سٹاپ کیتے سی بارش۔ تے باقی جس ٹائم نیندر آ ویندی، رات دا سم ویندے ہاسے، سمدے تاں اوں اساں 11، 12 وڄے ہیں۔ تے اوں ٹائم which کوئی سٹاپ کیتا ہووے سی، کیتا ہووے سی، نہ تاں کوئی سٹاپ کائنی کیتا بارش۔ او یکا بارش چلدی رہ ڳئی، تہاکوں میں ویڈیو ݙکھینا، پاݨی حالی تک کھڑے۔ تے اے سمجھو کہ کل مغرب دی بارش رکی ہے، ہفتے والے ݙینہہ مغرب کوں بارش رکی ہے، سوہار ݙینہہ دی شروع تھئی ہے بارش۔ اتنا بارش تھئی، ویڈیو تہاکوں میں ݙکھینا۔ اچھا، ساݙے اپݨے علاقے وچ نا وقفے وقفے چ سمجھو کہ چوک منڈا، چوک اعظم، وقفے وقفے وچ بارش تھیندی رہ ڳئی ہے۔ فون تے رابطہ تاں رہ ویندے، ٹھیک ہے، اتھاں گر نا وقفے وقفے تے بارش تھیندی رہ ڳئی ہے۔ تے اتھاں گر ایویں مسلسل تیز ہی تھی ویندی فل، جیویں گرمیاں دی بارش نہیں ہوندی، ایویں فل تیز کہیں ویلے تھی ویندی ہے، کہیں ویلے سلو سلو با، ایں طریقے نا بارش بڑی تھئی ہے۔ سویر سویر دا موسم ہے، بڑا مزہ آندا پئے۔ تقریباً ٹائم ہے 8 دا، 8 the time ہے۔ میں ایویں سائیڈ تے آیا ودا، ایویں بعد دھاتا ہݨ دھا کے فریش تھی کے ٻاہر نکلیا ودا۔ تے سردی وی چنڳی بڑی کھڑی ہے۔ اساں تاں ویسے ڈیفالٹر چھوٹے ہاسے تے اتوں کشے کرنا پیندے ہاسے۔ تے ہݨ وݙے وی تھی ڳئے تے ول وی کشے کائنی پاوݨی کوئی، جرسی تلے کے عینک پئی ودا۔ تے اوں توں بعد کائنی، میں سادہ سمپل کپڑے وچ رہوݨے، کوئی چیز نہیں پاوݨی۔ انشاءاللہ اڳلی ویڈیو نال وت ملدے ہیں۔ اوکے، اللہ حافظ۔